میری اکھیاں دا نور ہے اکبر، میرے دل دا سرور ہے اکبر۔ سبحان اللہ۔ میں راضی، میں راضی، مولا دی قسم ہے۔ او میں سطراں پڑھنا چاہندا، او بندہ کیڑھے جیڑھا اکبر دا نوکر ہو کے بھی نہیں ٻلیندا۔ سر چوائی ڳل کری پیا دا، میری اکھیاں دا نور ہے اکبر، میرے دل دا سرور ہے اکبر، میری اکھیاں دا نور ہے اکبر، میرے دل دا سرور ہے اکبر، میری اکھیاں دا نور ہے اکبر، میرے دل دا سرور ہے اکبر، میری اکھیاں دا نور ہے اکبر، میرے دل دا سرور ہے اکبر۔ مولا دے منبر تے کھڑا امام حسین دا ذاکر ہاں، تہاݙا مہمان ہاں، بزرگ ٻیٹھے ہو، جوان ٻیٹھے ہو، شہزادے دا 5 سال دا سن ہے۔ 5 سال دی عمر، شہزادہ ویڑھے ٹردا ودا ہے، حسین پتر دو ݙیہدا ودا ہے۔ شہزادہ ٹردا ہے، حسین پتر دو ݙیہدا ہے، اکبر ٹردا ہے، حسین پتر دو ݙیہدا ہے، اکبر ٹردا ہے، حسین پتر دو ݙیہدا ہے۔ بی بی عالیہ قریب آ کے آہدی، اکبر ٹردا ہے، تساں اکبر دو بار بار ݙیہدے کیوں ہو؟ میرا امام مسکرا کے بھیݨ دا سر چم کے آہدے، کیڑھی ڳل ݙساواں؟ نانے دی اے تصویر، بابے دی اے تاثیر، ٹردا ہے جݙاں تے میکوں لڳدا ہے حسن۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙیاں زندگیاں ہوون، اللہ بھاویں خیر ہووے۔ بسم اللہ کراں۔ نانے دی اے تصویر، بابے دی اے تاثیر، ٹردا ہے جݙاں تے میکوں لڳدا ہے حسن۔ ہاں، چہرے توں حیا ݙسدی، غازی دی وفا ݙسدی، شکر ہے خدا دا میرا کھل پیا چمن۔ اکھ غیرت غیور ہے اکبر، انہاں دا شعور ہے اکبر۔ صدقے بھائی۔ ایݙا پیارا ہس جو نماز تہجد دا مصلیٰ حسین اکبر دے سرہاندی وچھیندا ہئی۔ 17 سال دا سن، شہزادہ ستا ہوئے۔ بادشاہ ہر دو رکعت نماز دے بعد اٹھ کے پتر دی ݙاڑھی چمدا ہئی۔ میکوں مولا دی قسم، اکبر دی اکھ کھلی، پیو دے چہرے تے نگاہ کر کے تے بابا اتنا پیار جو تساں صبح دے ٹائم ہی میرے منہ پئے چمدے ہو۔ بادشاہ حسین مسکرا کے پتر نوں ہاں نال لا کے آہدے، میرے لال، میں تینوں کے ݙساواں؟ خیر دی گھڑی ویکھاں، تیری ہر خوشی ویکھاں، تینوں ویکھ ویکھ کے گزاراں زندگی۔ خیر دی گھڑی ویکھاں، تیری ہر خوشی ویکھاں، بسم اللہ۔ تینوں ویکھ ویکھ کے گزاراں زندگی۔ ہاں، جھوک میری وس پئی، تیری لاہندی مس پئی، تیرا حسن ہے جہاں تے حسن آخری، خوشیاں دا ظہور ہے۔ آ فخر یوسف ضرور ہے۔ ایہو اکبر ہئی، کربلا دا میدان ہئی۔ جیکوں اولاد نالوں حسین دے اکبر دا وݙا درد ہے۔ میں آکھیا ایہو اکبر ہئی، کربلا دا میدان ہئی۔ جمعے دا ݙینہہ ہئی، پہلا ٹائم ہئی، کئی دفعہ ٹور کے آہدا ہئی، ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ او میں صدقے، میں قربان ہوواں ادریس صاحب۔ جیلے نویں وار ولا پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدا، یا ٹور نہ یا رو نہ۔ آہدے تیکوں ٹوراں نہ تاں دین نہیں بچدا۔ تیکوں نہ رواں، توں ݙسا میں غریب ٻیا کیکوں رواں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، ماء دے پاسے دا واسطہ ای، ہݨ تاں وینداں میدان، جے وعدہ کر سݙیسیں نہیں۔ حسین آہدے، وعدہ ہویا نہ سݙیساں۔ بھائی عید عباس مطمئن ہو کے گھوڑے دی زین اچ ٻیٹھے، علی اکبر ذہن اچ آئی جو کوئی نہ سݙیسی۔ اللہ گواہ ہے، 15 قدماں تے گھوڑا ڳیا ہے، ٹٻے تے عباس آ چڑھایا تے واڳاں روک، میݙو ݙیکھ میں کون آں۔ تیݙے ٻچڑے جیون، بسم اللہ کراں۔ واڳاں روک، میݙو ݙیکھ میں کون آں۔ آہدے چاچا ای ہیں، استاد ای ہیں۔ حکم کر، آکھݨا کے چاہندا ہیں؟ آہدے اکبر گھوڑا ای بھڄیندا ڄل، ذرا سڄے پاسے مڑ کے ݙیکھ۔ اکبر دی پئی نگاہ، حالت کیڑھی آئی؟ شبیر دے پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے۔ آہدا زمین میکوں راہ ݙے، میݙے نانے دا شکلاں آلا پتر پیا ٹردا۔ میں قربان ہو ونڄاں۔ گھوڑے توں لتھا ہے، پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا ہݨے آکھئی سݙیساں نہیں۔ ہݨ پچھوں کیوں آئے او؟ ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، اکبر تیکوں اے آکھام جو سݙیساں نہ، تیکوں اے تاں نہ آکھا جو تیݙے پچھوں ہی نہ آساں۔ آہدے، بابا وعدہ کرو، ہݨ نہ میݙے پچھوں آسو، نہ میکوں ہکل مریسو۔ حسین آہدے، وعدہ ہویا۔ مطمئن ہو کے گھوڑا ٹوریس۔ مولا دے منبر دی قسم ہے، جیویں جو ٹٻے تے عباس کھڑا ہے، ایݙوں اکبر گھوڑا ٹورا، ایݙوں حسین رووݨا شروع کیتا ہے۔ شیعہ تاں میݙو ݙیکھیں، عباس ٹٻہ چھوڑا ہے، اتھاں آئے جتھاں مظلوم کربلا پئے روندے۔ فضل دے پاک بابے ݙوہیں ہتھ حسین دے قدماں تے رکھے نا۔ غازی آہدے، کیوں ٹردیں پتر دی آ کنڈ ݙیندیں سݙ مار کے پتر ولا ڳیا، او میݙے فضل کوں بھیڄ چا، موت دے پاسے او سوہݨا پتر۔ تیری مرضی جیویں سݨیں۔ ذاکری دے وچ مقابلہ نہیں ہوندا۔ ہر بندے تے اپݨی اپݨی عطا ہوندی ہے۔ جیویں شام دی ملکہ خیرات عطا کیتی، اسے رنگ نال مولا گواہ ہے، لے ڳئے اکبر۔ میں آکھیا لہہ ڳئے اکبر۔ توں مومن آویں، جی بسم اللہ، زوار صاحب زندگی۔ میں آکھیا لہہ ڳئے اکبر۔ توں مومن ہاویں، تیں ہائے کیتی، حسین سݨ کے چپ کھڑا ہے۔ مولا دی قسم ہے، اݙائیں ٹرا جن تے پتر ہکل ماری ہس۔ نہ پڑھدا جو فقیر نال ڳلاں کیڑھیاں کیتیاں نس۔ اتنا دا پتر دی لاش تے آ ٻیٹھا ہے۔ بھائی عید عباس سر چا کے، جھولی پا کے، ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، اکھیں کھول، بابا ملݨ آئے۔ اکبر دا اکھیں کھلین، ہک ہتھ پیو دے قدماں تے رکھس، ٻیا سینے تے۔ ہائے میݙا لال، اڳے تاں ݙوہیں ہتھ میݙے قدماں تے رکھدا ہوئیں، اڄ ہک ہتھ رکھئی، ݙوجھا سینے تے کیوں؟ آہدے، بابا تیں ٻڈھڑے پیو توں ظلم دا سامان لکائی پیاں۔ یوسف شاہ لیو شیعہ تاں میݙو ݙیکھیں، میکوں مولا دے منبر دی قسم ہے، آہدے، اکبر ہتھ چا، میݙو ݙیکھ، میں امام ہاں۔ میں برچھی کڈھیساں، لیکن وعدہ کر توں ہلسیں نہیں۔ آہدے، بابا وعدہ ہویا نہ ہلساں۔ غریب آہدے، میں تیݙا سر چیناں، سامݨے والے ٹٻے تے نگاہ کر۔ اکبر دا سر چائس تے سامݨے نگاہ کیتی ہے۔ آہدے، میݙا لال غور نال ویکھ، او نانا محمد کھڑا ای، او ݙاݙا علی کھڑا ای، او نبی وی آیا کھڑا ہے، جئیں اکھیں تے پٹی ٻدھائی آئی، او وی آیا کھڑا ہے، جئیں ڳل تے چھری دا نشان ݙیکھ کے جیندی ماں موقع تے مر ڳئی ہے۔ منبر دی قسم ہے، آہدے، اکبر اگر ہمت ودھاویں تاں میں تیݙی برچھی کڈھاں۔ آہدے، بابا وعدہ ہویا میں ہلساں نہیں۔ حسین بھل برچھی چ ہتھ پاتا ہے، ایݙوں برچھی ہلی آئی۔ پیر چن شاہ جی، ایݙوں ابراہیم اسماعیل دا مونڈھا ہلایا۔ آہدے، آؤ ول ڄلوں، اساں ہور ہے، حسین ہور ہے۔ اساں ہور ہیں۔ تیݙی اپݨی مرضی ہے یار۔ حسین ہور ہے۔ پتر دی برچھی کڈھی، اوکھیں یا سوکھیں؟ آہدے لال وعدہ ہے، میں اپݨی بھیݨیں نال وعدہ کر آیاں، تہاکوں اکبر جیندا ملیساں، تہاکوں اکبر دا واسطہ ہے، اگر ویݨ پسند آوے تاں ہائے ضرور کر چھوڑیں۔ ماتم اور ہنج نصیب دی بات ہوندی ہے، ہائے تیݙے وس اچ ہے، مولا دے ناں اتے ہائے کر چھوڑیں۔ علم دی عزت دی قسم ہے، پتر کوں چائس۔ اکبر ݙوہیں ٻاہواں پیو دے ڳل اچ پاتی ہن۔ پتر کوں چائی آہدا ہئی، خدا گواہ ہے، ݙاڑھی حسین چمدا ہے، قدم زمین آندی چمدی۔ میں مر ڳیا ہاں، تے جملہ میں نہ پڑھا ہویا۔ چار قدماں تے پہنچا، 11 فوجی شامی حسین دے سامݨے والا ہن، ہتھ جوڑ کے آہدن، سݨا رکھدے آئے، تیݙے پیو قاتل کوں شرم